اچھا اس تو علاوہ کہنا سے مطلب مختلف ملکن یا پرفیومر سا گل جی جی مختلف ملکن اسا گل اس ٹائم تقریبا 8 کمپنیاں نے جنہاں نے پرفیوم اسا بیچنے السلام علیکم میں ارسلان سو سو تکیر اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال سو اج ایک دفعہ پھر سانی خدمت ایک نئی ویڈیو کے نیچے حاضر ہوئے ہاں اج جی اساں بیٹھے ہیں ایک پٹی جو شاپ ہے پرفیوم نی تے ایتھے اساں دوست یار ہونے نے عاشق حسین صاحب تے اج اساں انہاں کول آئے ہیں تے سوچا چلو انہاں کول تھوڑا بہت گپ شپ لئی جائے تے اس تو علاوہ اساں کی دکان وزٹ کرایا جائے تے انہاں کول پوچھنے تو پہلے اساں کی دکان پورا وزٹ کراساں یعنی کہ باہروں بھی جی تو اس علاوہ اندروں بھی اس علاوہ جیسے چینل پر نویں آئے ہو اسے چینل کی سبسکرائب کری کرو جا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ آسانی نوی ویڈیو نا نوٹیفکیشن اس تک آسانی نال ملنا رہے تو ان سا ویڈیو تلك السواعد يا لفخري إنها نعم السواعد إنهن السادنات تلك السواعد يا لفخري إنها نعم السواعد إنهن السادنات في عالم الإنجاز ألف حكاية قد سطرت من علمات عاملات متمسكات بالكتاب وسنة المختار دوما للفضائل اس ٹائم اساں ایتھے موجود ہاں دکان دے اندر ہی ہاں تے ہن ایتھے اساں نال نے عاشق حسین صاحب تے انہاں کول اساں پوچھنے ہیں کہ ایتھے اساں کتنے عرصے جو تے باقی پرفیوم نے بارے انہاں کول پوچھنے ہیں السلام علیکم وعلیکم السلام جی جناب کیا حال ہے سنا الحمدللہ جی ٹھیک ٹھاک تے اس دکان وچ تساں کی کتنا عرصہ ہے میگی تقریباً 4 سال ہوئی گئے نہیں تھے تو اس علاوہ کیا کوئی نظام صحیح جائے رہے ہیں الحمدللہ تو باقی ہے کہ تو سانا سا کیوں نبھو کہ پرفیومہ نے کوئی نام وغیرہ بجر تھوڑے جے تو مطلب کہ پرفیومہ کود روچی ہیں جی جی اساں کو اس ٹائم جناب فرانس نہیں آنا اس تو بعد دبئی سعودیہ یہ اساں کو اس ٹائم موجود ہیں چیزاں مطلب زیادہ کہڑی کوئی پرفیوم بکنی ہے اس ٹائم جڑی اساں کول زیادہ تر برٹش شاعر ہیں او جڑی کریڈ ہے ایونٹس کریڈ او زیادہ کنی رہن تا اس تو علاوہ کہنا سے مطلب مختلف ملکاں نے پرفیوم اساں کول جی جی مختلف ملکاں اساں کول اس ٹائم تقریبا 8 کمپنیاں نے جنہاں نے پرفیوم اساں بیچنے پیا بڑی زبردست پرفیوم اساں وی درو کنے نے پرفیوم تے اس تو علاوہ شاید اسی رکھے جی جی شاید بھی رکھے ہیں اچھی کوالٹی نہ شاید ہیں بعد ایسا تھا کہ اسی مطلب کڑیاں وغیرہ کے ساتھ رکھ رہے ہیں تو انہوں نے کہا کوئی مناسب قیمت ہے یا کوئی مہنگی ہیں جی جی قیمت انہوں نے مناسب ہے تو امپورٹڈ کڑیاں ہیں ساری یہ جو ماشاء اللہ بڑی زبردست دکان ہے تو ڈڈیال اس تو علاوہ اس نے کوئی اور برانچ بھی ہیں نہیں ڈڈیال اور کوئی برانچ نہیں اچھا جی تو اساں نے پوچھنے ہیں کہ انہیں کوئی پرفیوم کیڑی کوئی خاص پرفیوم ہے اسا کی دسو تو پھر اسا تسا کی بھی دسنے ہاں جناب میں دسنا تسا ذرا کیمرا کول نو جی سر ایونٹس کریڈ ہے اس ٹائم سب تو زیادہ اساں کول سیل ہو رہی ہے تے میں ارسلان بھائی کی لاساں ماشاء اللہ جی بڑی زبردست پرفیوم ہے تو تساں بھی ادھر اچھو بالکل پٹی چوک شاپ بنتی ہوئی ہے خواجہ شریف پلا دن آئی ہے نا ہاں خواجہ شریف پلا دن نام ہے یعنی کہ فریش بیک نے کول کال ہے تو اس تو علاوہ تساں ادھر اچھو تو تساں اپنا اتنا فیڈ بیک بھی نہیں دے سکنے ہو اینا اتنا لایا بول This colors a song We dream those ordinary dreams Forgetting that one day we'll leave this world We will go with no dream We dream, yeah Sorrowful, yeah My biggest dream's to see you Seeing you will be my flesh But no one is like you oh, I wish to see you اساں انہاں کولوں مزید
عطرہ نے بارے جی پرفیوم نے بارے جی مزید نہ کل معلومات ہے کہ نیتا سا مائکی نہ کی دینے تا ہے اسا کی مزید تفصیل نہ لباسنا سا کی جی جناب اسا کل اس ٹائم جڑا نا سعودیہ فرانس دبئی سپین ترکی انہاں نے عطر اسا کل موجود ہیں تے اس ٹائم میں تساں کی بنا چاہنا کہ اسانی دکاناں وزٹ کرو تے اگر تساں کی کوئی چیز پسند اچھنی ہے تے موسٹ ویلکم ہے تے اگر تساں اسا کول کوئی چیز کی نہیں جانے ہو کار استعمال کرنے ہو نہیں پسند اچھنی اس صورت وچ بھی تساں جڑا واپس اساں کی وہ چیز دے سکنے ہو تے تساں نے پیسے نہیں گارنٹی ہے تے انشاءاللہ تساں نے پیسے جڑے ہو سن تساں کی واپس لبھی جا سن تے اور باقی اساں کول اس ٹائم اور جڑیاں چیزاں ان انہاں وچ شہد بھی موجود ہے مسواک تے ہینڈ اینڈ باڈی واش ان اساں کول کچھ ٹو گائیڈ می آل دی وے ٹھیک ہے جی ہوں اصل سائیں اجازت ہے تو اگر اس کی ویڈیو چنگی لگائے اس کی لائک بھی کرو تو دوست یار شیئر بھی کرو تو ان شاء اللہ ایک نئی ویڈیو کی نیچے پھر حاضر ہوں اللہ حافظ